واجہ روژن سرچمگ دیوان واسطہ واجہ اے من خیر پراؤں سندھ ءَ اے مچانی درخت ہر کجا نظر آیگا اے تقریباً مچ۔ واجہ برکت برجان بچارے ماشاءاللہ اے جالا دان کشتنت، برزا درا مچانی درخت، اے سائیڈ بھی انچوشے، اے درا درخت مچ۔ اے علاقہ خیر پورا تقریباً زیادہ مچے درخت بھی۔ اے سائیڈا بچار درا درخت، انگو بچار کہ آوا درا مچے درخت۔ ادا یک میتگے آتا، پدا بھی میتگے، گوں بھی مچے درخت ہستا۔ نوں اے سائیڈا بچار۔ واجہ اے دیوانا ہرچی چے ہستا مئی روژن سرچمگ دیوانے۔ واجہ آنی واسطہ اے ویڈیو بوگا اے نامونو منچ بازاں کسے گرگ نبی، لیکن اے ویڈیو شمئی روژن سرچمگ دیوانے واسطہ۔ واجہ برکت برجانے آئی ہرچی دیوانا توکا نندوک مردم ہستن کہ ہمئی بلوچانی مچ یک چے کہ بلوچ گوں مچ سمجھے ہورے۔ اے خیر پور علاقہ سندھے۔ اے علاقہ توکا مچانی درخت باز بھی، ہر کجا تو نظارہ فکر مچ۔ اے سائیڈا بچارے۔ اے درخت مچانی۔ ادا دگہ درخت ہستن کم، لیکن زیادہ مچاں۔ مچانی درخت ہاں، بازی ہمیشہ۔ دگہ شما جوڑے تکڑا، طبیعت سیٹ اے، با شمئی واسطہ، روژن سرچمگ واسطہ، اے دیوانے واسطہ یک کسانے تامرے جوڑ کرتگوں۔